پریس کلب بردری الیکشن خرسا چار سال سے صحافیوں کے حقوق کی جنگ لڑ رہا تھا. آج ہماری مشترکہ کوششوں سے الحمدللہ توسا کے تمام پروفیشنل صحافی ہماری ٹیم کا حصہ ہیں. بے شک الیکشن ایک جمہوری عمل ہے اور اس عمل کو زندہ رکھنے کے لیے میں نے الیکشن میں حصہ لیا تھا. آج اپنے پریس کلب کو مضبوط کرنے کے لیے اور بااعتماد ادارہ بنانے کے لیے اور اپنے ادارے کی فلاح اور مشترکہ دوستوں کے فیصلے پر ملک منصور احمد کے حق میں دستبردار ہوتا ہوں تاکہ جمہوری روایات برقرار رکھ سکوں اور اپنے پریس کلب کو زیادہ سے زیادہ مضبوط اور احسن طریقے سے چلا سکیں اور آئندہ بھی صحافیوں کی فلاح بہبود کے لیے کام کرتے رہیں گے. بسم اللہ الرحمن الرحیم. اللہ پاک دے بابرکت نام نال تے ہزاراں درود و سلام ہستی پاک ہیں جڑی وجہ تخلیق کائنات ہے. تمام صحافی برادری کو مبارکباد پیش کروں. جمہوری انداز جمہوری الیکشن دے سلسلے کو چلائے. اج پولنگ ڈے ہی پولنگ ڈے دے موقع دے اتنے پولنگ شروع کرن تو پہلے ہی صحافی برادری دے سارے نمائندین اکٹھے تھی کہ ایک دوجے کو مطمئن کیتے نے اور ملک منصور دے پینل دے حق وچ قلم دوست پینل نے اپنے تمام کینڈیڈیٹس وڈرا کر گئے. ملک منصور اور اندے نال ساتھی اندے مظفر عباس ہاشمی جنرل سیکرٹری, ملک منصور صدر اور اندے نال محمد اطہر ندیم سومرو صاحب فنانس سیکرٹری بلا مقابلہ منتخب کی گئے. میں سارے دوستوں کو تمام صحافی ٹیم کو مبارکباد پیش کرنا, ملک صاحب کو مبارک دینا. تما علینا ایلن بلا ندیم ملک صاحب بسم اللہ الرحمن الرحیم. میں کلام دوست گروپ کے سربراہ سینئر صحافی اور صدارتی امیدوار عثمان غنی صاحب اور ان کی ٹیم کا تہ دل سے شکریہ ادا کرتا ہوں کہ وہ ہمارے حق میں دستبردار ہو گئے ہیں. انشاءاللہ تعالی ہم تمام صحافی دوست مل جل کر صحافیوں کی فلاح بہبود کے لیے کام کریں گے اور پریس کلب کے قیام اور صحافی کارونی کے لیے ان شاء اللہ ہماری کوشش ہوگی کہ جلد سے جلد پریس کلب کا قیام کریں گے. بسم اللہ الرحمن الرحیم. میں اپنے تمام ان ساتھیوں کا جو مسلسل ہماری اس جد و جہد کا حصہ رہے ہیں ان پر فخر کرتا ہوں. انہوں نے ثابت قدمی کا ثبوت دیا اور ہم پہ بھرپور اعتماد کا اظہار کیا اور ہم نے غیر مشروع طور پر اپنے ساتھیوں سمیت جن کا بہت میں زیادہ شکر گزار ہوں, محمد عثمان غنی کا, عطر سمرو کا, انہوں نے اپنی ٹیموں کے ساتھ میرے ساتھ بہت تعاون کیا جس کی وجہ سے آج ہم یہ ایک خوشگوار دن اور خوشی کا دن دیکھ رہے ہیں جس کا سہرا ہمارے ان دوستوں کے سر ہے. یہ آج کی کامیابی ان کی کامیابی ہے اور ملک منصور احمد ایک شفاف بہترین شخصیت ہیں جنہوں نے عوامی خدمت کے ساتھ ساتھ اپنی تمام تر زندگی صحافتی گزاری ہے اور ہمیں فخر ہے کہ جو ہمارا لیڈر ہے وہ بے داغ ہے اور انشاءاللہ ہم ان کے دست و بازو رہیں گے اور ان کی رہنمائی میں جو ہمارا ہدف ہے تمام صحافیوں کے حقوق کے حوالے سے
بلا امتیاز کام کریں گے اور میں کوشش کروں گا کہ تمام وہ دوست جو پرچار دیں گے اگر ہمارے خلاف کچھ دوستوں نے تقریب کاری کی تو ان کو بھرپور جواب دیا جائے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے پریس کلب دی جری بنیاد اج کلو چار سال پہلے رکھی گئی او الحمدللہ توسہ شریف وچ ای وقت ای سٹیج تے پہنچ چکی ہے کہ توسے دے وچ جیڑا صحابی چاہندا بدریا الیکشن باڈی بنائی وجے او سارے دوست بدریا الیکشن انہیں ایک باڈی بنائی ہے اور اسیں باڈی دا خیر مقدم کرنے ہیں۔ انہیں دوست دا شکریہ ادا کرنے ہیں جنہیں ساری حمایت کیتی ہے اور انہیں دوستوں کا بھی شکریہ ادا کر رہا ہے جنہیں اج دس برداری آ کے یہ ایک خوبصورت عمل کو زندہ ان کیتے اور سب کو اعزاز دیتے ہیں اور سارے ملک منصور صاحب کو اعزاز دیتے ہیں کہ 2020 تک یہ باڈی کو چلاوین، یہ دستور کو چلاوین، یہ آئین کو چلاوین اور اسا یہ ملک منصور صاحب دے آئندہ یہ دست بازو راسوں اور جہرا شخص غیر پروفیشنل غیر اخلاقی ایکٹیویٹیز کرے سی مل کے کچھ جواب بھی دے سوں اور ان کا سدے پا بھی کرے سوں۔ اسا کوئی ایسے بندے کو پروٹیکٹ نہ کرے سوں جہرا ود اخلاقی دے اتے رہے کہیں صحافی دی غیر مہذب لینگویج استعمال کرے اسا ہوں ہر غیر مہذب صحافی کو غیر معیاری صحافی کو کنڈم کرے سوں ادارے چ اپنا نام بڑھے سوں ادارے چ اپنی عزت وقار بڑھے سوں یہ سارا مین منشور ہے اور ان شاء اللہ اسا یہ فورم دے سارے کمیٹی دیں اور الحمدللہ کوئی دو چار دانے اگر ان دے اختلاف رکھے دے او فیس نہ کرن دے او بھی اپنی ودے رہے نو جمہوری پروسس دے لیکن اسا ای باڈی دے معاملات وچ کئی بھی ایسے دو نمبر بندے کو مداخلت نہ کرن دے سوں۔ الحمدللہ سارا اتفاق ہے، اتحاد ہے اور اتحاد دو گل دتے ہے۔ پہلی گل ہے کہ معاشرے وچ اپنی عزت بڑھانی سے تمام پروفیشنل صحافی تھا ای گروپ دا حصہ بن چکے ہیں اور اسا انہاں صحافیوں دی پروٹیکشن نہیں میں اپنے تمام دوستوں کو مبارکباد پیش کرنا اور میں یہ امید رکھتا کہ ان شاء اللہ نئے دن اللہ پر کام جاری عثمان بھائی کا شکریہ ادا کرنا ہے کہ انہیں برادری کا مظاہرہ کیتے وہ ملک منصور صاحب کے حق کی دستبردار تھی گیا کہ ان شاء اللہ اچھی روایت ہے اصل صاحب نے جد و جہد واسطے کم کرے سو کچھ دوست ای پروسیس اپنی منافلی قائم کرنے واسطے بڑے انہیں ہاتھ کنڈے اوچ ہاتھ کنڈے استعمال کیتے جن اسا مذمت کرے نے اور او جو لوگ ان شاء اللہ صاحب کیسے کردار تک پہنچے سن جائے مہربان بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب سے پہلے عثمان علی صاحب کو خراج تحسین پیش کرتا ہوں کہ جنہوں کا بڑا فن تھا مد نظر رکھتے ہوئے اصل مبارکباد کے مستحق عثمان غنی صاحب جنہیں اپنا سارا دلی کا مظاہرہ کیا اور تمام دوستوں کو خراج تحسین پیش کر رہے ہیں اور انشاءاللہ ساری ایفٹ ہوتی ہے کہ ایسا ہی پریس کلب کی جتنے بھی منشور اور دستور ہیں پوری مکمل پاسداری کریں۔ عثمان غنی صاحب بہت زیادہ مبارکباد مستحق ہیں کہ انہیں بہت زیادہ فراخ دلی کا مظاہرہ کیتے اور میں ملک منصور صاحب کو بہت زیادہ مبارکباد پیش کرے نا وہ کیونکہ پچھلے 50 سال کو وہ صحافت کو کریں دے آنے اور صحافت انہیں کا حق بھی بنتا کہ وہ ساری سرپرستی کریں جی جو تنظیم ہے ساری صحافی کی فلاح بہبود لو ہے اور انشاءاللہ سب کو یقین ہے کہ ملک صاحب کی قیادت کے وچ انشاءاللہ یہ بے لوس تھی کہ کام کرے سی اور سارے وہ فائدہ تھی سی۔ میں تمام دوستوں کا بہت شکر گزار ہاں جنہیں دوستیں اتنا کو محنت کی ہے پریس کلب کی خاطر۔ اصل مقصد یہ ہے کہ پریس کلب کو کامیاب کرانے کا طریقہ اور ایک اتفاق نال
ਜਿਹੜਾ ਨਾ ਇਹਨੇ ਮਿਹਨਤ ਕਰਕੇ ਨੇ ਜਿਹੜਾ ਨਾ ਇਹ ਨਤੀਜੇ 'ਤੇ ਪਹੁੰਚਿਆ, ਖਸੂਸਨ ਆਰ ਓ ਸਾਹਿਬ ਦਾ ਉਸਮਾਨ ਗਨੀ ਸਾਹਿਬ ਨੇ ਜਿਹੜਾ ਮਤਲਬ ਫਰਾਗੀ ਦਾ ਮੁਜ਼ਾਹਰਾ ਦਿੱਤੇ ਮਲਿਕ ਮਨਸੂਰ ਸਾਹਿਬ ਨੂੰ, ਔਰ ਉਹਨੇ ਬਾਵਜੂਦ ਜਿਤਨੇ ਦੋਸਤ ਆਏ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਉਮੀਦ ਹੈ ਕਿ ਅਸੀਂ ਇੱਕ ਇਤਫਾਕ ਨਾਲ ਰਾਸੂੰ, ਇਤਿਹਾਦ ਨਾਲ ਰਾਸੂੰ ਔਰ ਚਲਸੂੰ, ਔਰ ਇਹ ਪ੍ਰੈਸ ਕਲੱਬ ਦੀ ਖਾਤਰ ਭਾਵੇਂ ਸਾਨੂੰ ਜੋ ਕੁਛ ਕਰਨਾ ਪਵੇ ਅਸੀਂ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਕਾਮਯਾਬੀ ਨਾਲ ਜਨਮ ਹਾਸਲ ਕਰ ਸਕੂੰ। ਜਿਹੜੇ ਲੋਕ ਇਹਨੀ ਖਾਤਰ ਪਹੁੰਚਦਾਨ ਉਹ ਵੈਸੇ ਵੀ ਪਹਿਲੇ ਵੇਲੇ ਨਾ ਪਹੁੰਚਦਾ ਹੀ ਚੁੱਕਾ, ਲਿਹਾਜ਼ਾ ਮੈਂ ਬਹੁਤ ਮਸ਼ਕੂਰ ਹਾਂ ਉਸਮਾਨ ਗਨੀ ਸਾਹਿਬ ਦਾ, ਮੁਬਾਰਕਬਾਦ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਮਲਿਕ ਮਨਸੂਰ ਸਾਹਿਬ ਨੂੰ, ਖਸੂਸਨ ਆਰ ਓ ਸਾਹਿਬ ਨੂੰ। ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਮੁਬਾਰਕਬਾਦ ਦੇਵਾਂ ਚਾਹੁੰਦਾ ਜਿੰਨੇ ਵੀ ਅਹੁਦੇਦਾਰ ਨਵ ਮੁਨਸਿਬ ਬਿਲਾ ਮੁਕਾਬਲਾ ਮੁਨਸਿਬ ਹਨ, ਔਰ ਮੈਂ ਸਮਝਦਾ ਕਿ ਇਤਨੇ ਹੀ ਮੁਬਾਰਕਬਾਦ ਦੇ ਮੁਸਤਹਿਕ ਹਨ ਉਸਮਾਨ ਗਨੀ ਸਾਹਿਬ ਜਿਹਨੇ ਫਰਾਗ ਦਿੱਲੀ ਦਾ ਮੁਜ਼ਾਹਰਾ ਕੀਤੇ ਔਰ ਉਹਨੇ ਵਿਦਡਰਾਅ ਕੀਤੇ। ਉਹਨੇ ਦਾ ਇਹ ਫੈਸਲਾ ਨਾ ਸਿਰਫ ਆਪਣੀ ਦਾਤ ਵਾਸਤੇ ਹੈ ਬਲਕਿ ਮੈਂ ਸਮਝਦਾ ਇਹ ਉਹਨੇ ਦਾ ਫੈਸਲਾ ਪ੍ਰੈਸ ਕਲੱਬ ਨੂੰ ਮਜ਼ਬੂਤ ਕਰਾਉਣ ਵਾਸਤੇ ਉਹਨੇ ਇਹ ਫੈਸਲਾ ਕੀਤੇ, ਜਿਹਦੀ ਜੋ ਕਿ ਖਿਰਾਜ ਤਹਿਸੀਨ ਦੇ ਮੁਸਤਹਿਕ ਹਨ। ਉਹਦੇ ਇਲਾਵਾ ਸਾਰੇ ਜਿੰਨੇ ਵੀ ਪ੍ਰੈਸ ਕਲੱਬ ਦੇ ਮੈਂਬਰਾਨ ਹਨ, ਪ੍ਰੋਫੈਸ਼ਨਲ ਜਰਨਲਿਸਟ ਹਨ, ਉਹਨੇ ਕੋ ਮੈਂ ਮੁਬਾਰਕਬਾਦ ਰਹਿੰਦਾ ਕਿਉਂਕਿ ਉਹਨੇ ਭਲਾ ਸ਼ੁਕਰੀਆ ਵੀ ਅਦਾ ਕਰਦਾ ਕਿਉਂਕਿ ਉਹਨੇ ਇਹ ਪ੍ਰਾਸੇ ਦਾ ਇੱਕ ਹਿੱਸਾ ਬਣਨ ਔਰ ਇਹ ਜਿਹੜਾ ਪ੍ਰੈਸ ਕਲੱਬ ਦੇ ਹਸੂਲ ਵਾਸਤੇ ਹੀ ਇੱਕ ਪ੍ਰਾਸੇ ਚੱਲਦਾ ਪਿਆ, ਉਹਨੇ ਕੋ ਮਜ਼ਬੂਤ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਪਣਾ ਇੱਕ ਲਾਏ ਅਮਲ ਬਲਕਿ ਲਾਏ ਅਮਲ ਤਸ਼ਕੀਲ ਦਿੱਤੇ ਔਰ ਮਲਿਕ ਮਨਸੂਰ ਸਾਹਿਬ ਦੇ ਬਾਹਾਂ ਬੇਲੀ ਬੜੇ, ਉਸਮਾਨ ਗਨੀ ਸਾਹਿਬ ਦੇ ਬਾਹਾਂ ਬੇਲੀ ਬੜੇ, ਔਰ ਮੈਂ ਯਕੀਨ ਕਰਨਾ ਇਹਦਾ ਵੀ ਇਹ ਸਾਰਾ ਹਿੱਸਾ ਹੋ ਸਕਣ ਔਰ ਪ੍ਰੈਸ ਕਲੱਬ ਦੇ ਹਸੂਲ ਤੱਕ ਔਰ ਪ੍ਰੈਸ ਸਾਫੀਆਂ ਦੀ ਕਲੋਨੀ ਦੇ ਹਸੂਲ ਤੱਕ ਇਹ ਅਸਲ ਮੁਤਹਿਦ ਰਸਮ ਔਰ ਮੁਤਹਿਦ ਹੈ। ਮੈਂ ਮੁਬਾਰਕਬਾਦ ਪੇਸ਼ ਕਰਾਂਗਾ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਨੂੰ, ਫੈਸਲੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਬਿਲਖਸੂਸ ਮੈਂ ਮੁਬਾਰਕਬਾਦ ਪੇਸ਼ ਕਰਾਂਗਾ ਕਿ 4 ਸਾਲ ਦੇ ਮੁਸਲਸਲ ਅੰਤ ਤੱਕ ਕੋਸ਼ਿਸ਼ ਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਗਰੁੱਪ ਇਹੋ ਜਿਹਾ ਤਸ਼ਕੀਲ ਦਿੱਤਾ ਗਿਆ ਜਿਹੜਾ ਕਿ ਬਕਾਇਦਾ ਜਮਹੂਰੀ ਅਮਲ ਦਾ ਇੱਕ ਹਿੱਸਾ ਰਹਿ ਹਿੱਸਾ ਬਣ ਕੇ ਇਲੈਕਸ਼ਨ ਦੇ ਜ਼ਰੀਏ ਇੱਥਾਂ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਉਸਮਾਨ ਭਾਈ ਦਸਤਬਰਦਾਰ ਸਨ, ਉਹਨੇ ਵੱਡੇ ਦਿਲ ਦਾ ਆਪਣਾ ਮੁਜ਼ਾਹਰਾ ਕੀਤੇ। ਇਹਦੇ ਵਿੱਚ ਅਸੀਂ ਉਸਮਾਨ ਭਾਈ ਨੂੰ ਮੁਬਾਰਕਬਾਦ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਹਾਂ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਕੋਈ, ਔਰ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਇਹ ਬਣਨ ਵਾਲੀ ਬਾਡੀ ਇਦਾਰੇ ਨੂੰ ਮਜ਼ਬੂਤ ਕਰਨ ਵਾਸਤੇ ਨਾ ਕਿ ਇਦਾਰੇ ਦਾ ਜੰਗਾ ਛਿਖਣ ਵਾਸਤੇ, ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਅਸਾਂ ਮਿਲ ਕੇ ਇਦਾਰੇ ਦੀ ਮਜ਼ਬੂਤੀ ਵਾਸਤੇ ਕੰਮ ਕਰੇ ਸੂ ਸਾਰੇ ਦੋਸਤ, ਔਰ ਅਸਾਂ ਜਿਹੜੇ ਦੋਸਤ ਸਾਡੇ ਮਤਲਬ ਇਹਦਾ ਹਿੱਸਾ ਨਹੀਂ ਬਣ ਸਕੇ ਅਸਾਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਸੂ ਕਿ ਉਹ ਆਵਣ ਭਲਾ ਇੱਕ ਦਫਾ, ਵੈਲਡਮ ਵੈਲਡਮ, ਠੀਕ ਹੈ। ਅਸਾਂ ਉਹਨੇ ਤੱਕ ਆਪਣਾ ਕੰਮ ਜਾਰੀ ਰੱਖਸੂ, ਸਾਡੇ ਜਿਤਨੀ ਵੀ ਮੁਹੱਬਤ ਆਉਂਦੇ ਅਸਾਂ ਉਹਨਾਂ ਨਾਲ ਵੀ ਵੰਡੇ ਸੂ, ਔਰ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਤਵੱਕੋ ਰੱਖਦੇ ਹੈ ਕਿ ਬਹੁਤ ਜਲਦੀ ਉਹਨੇ ਕੋ ਆਪਣੀ ਗਲਤੀ ਦਾ ਅਹਿਸਾਸ ਸੀ ਉਹ ਦੁਬਾਰਾ ਦਾ ਹਿੱਸਾ ਬਣ। ਸਿੱਕਾ ਬਾੜੀ ਬਣਾਉਣ ਮੇ ਕਾਮਯਾਬ ਹੋ ਗਏ, ਔਰ ਇਹ ਜਮਹੂਰੀ ਅਮਲ ਹਮਾਰਾ ਕਾਮਯਾਬ ਹੋਇਆ ਹੈ ਹਮਾਰੇ ਦੋਸਤ ਉਸਮਾਨ ਗਨੀ ਸਾਹਿਬ ਦੀ ਵਜ੍ਹਾ ਸੇ, ਔਰ ਹਾਸ਼ਮੀ ਸਾਹਿਬ, ਅਤਰ ਸਾਹਿਬ, ਇਹ ਤਮਾਮ ਦੋਸਤ ਸੀਨੀਅਰ ਜੋ ਹਮਾਰੇ ਮੌਜੂਦ ਸਾਫੀ ਹੈ, ਇਹਨਾਂ ਨੇ ਦਿਨ ਰਾਤ ਕੰਮ ਕੀਆ ਔਰ ਤਮਾਮ ਸਾਫੀਆਂ ਕੇ ਫਲਾਹ ਬਹਬੂਦ ਕੇ ਲੀਏ ਹਮ ਸਭ ਕੋ ਇਕੱਠਾ ਕੀਆ, ਹਮ ਇਨਕੇ ਸ਼ੁਕਰਗੁਜ਼ਾਰ ਹੈ, ਔਰ ਇਸ ਪ੍ਰੋਸੈਸ ਕੋ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਹਮ ਆਗੇ ਲੈ ਕੇ ਜਾਏਂਗੇ ਔਰ ਮਜ਼ੀਦ ਬਿਹਤਰੀ ਕੀ ਤਰਫ ਇਹ ਜਾਏਗਾ। ਇਹ ਹਮਾਰਾ ਅਮਲ ਕਭੀ ਵੀ ਕਹੀਂ ਨਹੀਂ ਰੁਕੇਗਾ, ਔਰ ਜੋ ਦੋਸਤ ਹਮਸੇ ਇਖਲਾਫ ਕਰਤੇ ਹੈ ਉਨਕਾ ਹੱਕ ਹੈ ਵੋ ਇਖਲਾਫ ਕਰੇ, ਲੇਕਿਨ ਅਬ ਇਨ ਤਮਾਮ ਹਥਕੰਡੇ ਜੋ ਹਮਾਰੇ ਖਿਲਾਫ ਯੇ ਇਸਤੇਮਾਲ ਕਰਤੇ ਰਹੇ ਸੋਸ਼ਲ ਮੀਡੀਆ ਪਰ, ਇਨਕਾ ਅਬ ਸਦਬਾਬ ਕੀਆ ਜਾਏਗਾ ਔਰ ਇਨਕੋ ਜਵਾਬ ਵੀ ਦਿਆ ਜਾਏਗਾ। ਇਨਕੋ ਚਾਹੀਏ ਕਿ ਅਗਰ ਹਮਾਰੇ ਸਾਥ ਆਉਣਾ ਚਾਹਤੇ ਹੈ ਹਮ ਇਨਕੋ ਵੈਲਕਮ ਕਰਦੇ ਹੈ, ਲੇਕਿਨ ਇਸ ਸ਼ਰਾਇਤ ਪਰ ਨਹੀਂ ਕਿ ਆਪ ਹਮੇ ਬਲੈਕਮੇਲ ਕਰੋ ਔਰ ਆਪਕੀ ਬਲੈਕਮੇਲਿੰਗ ਕੋ ਹਮ ਮਾਨ ਕੇ ਆਪਕੋ ਆਪਣੇ ਸਾਥ ਰੱਖੇ, ਐਸਾ ਮੁਮਕਿਨ ਨਹੀਂ ਹੈ, ਨਾ ਹੀ ਐਸਾ ਹੋਗਾ। ਥੈਂਕ ਯੂ। ਮੈਂ ਮਸ਼ਹੂਰ ਹਾਂ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਕਾ, ਮਲਿਕ ਮਨਸੂਰ ਸਾਹਿਬ, ਔਰ ਉਨਕੋ ਮੈਂ ਮੁਬਾਰਕਬਾਦ ਵੀ ਦੇਣਾ ਚਾਹਤਾ ਹੂੰ, ਔਰ ਉਸਮਾਨ ਭਾਈ ਕੋ ਜੋ ਦਸਤਬਰਦਾਰ ਹੋਏ, ਔਰ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਯੇ ਹਮ ਦੇ ਵੀ ਹੈ ਇੱਕ ਪਲੇਟਫਾਰਮ ਪਰ ਵੀ ਹੈ, ਔਰ ਇਨਸ਼ਾ ਅੱਲਾਹ ਜੋ ਦੋਸਤ ਇਖਲਾਫ ਕਰਤੇ ਹੈ ਉਨਕੋ ਬਤਾ ਦੇਂਗੇ ਕਿ ਹਮ ਯੇ ਗਏ ਔਰ ਇੱਕ ਹੀ ਬਾਡੀ ਮੈਂ, ਬਾਕੀ ਮੈਂ ਤਮਾਮ ਦੋਸਤੋਂ ਕਾ ਬੇਹਦ ਮਸ਼ਹੂਰ ਹੂੰ ਔਰ ਮੁਬਾਰਕਬਾਦ ਦੇਤਾ ਹੂੰ। ਆਰੋ ਸਾਹਿਬ ਪੇਸ਼ ਕਰੇ ਆਰੋ ਸਾਹਿਬ ਆਰੋ ਸਾਹਿਬ ਇਹ ਮਾਲੇ ਆਹ ਮਾਲੇ ਇਹ ਤਾਂ ਆਹ ਤਾਂ
ठीक है।